ٹھیک ہو، خیریت ہے، فٹ ہو؟ اڄ میں ساڳ دے نہ مرلے اچ ٻیٹھاں، نہ کنال اچ ٻیٹھاں، نہ ویگھے اچ، میں ٻیٹھاں ساڳ دے پورے مربعے دے وچ۔ اڄ کل تساں ݙیکھو، جیڑھے ویلے ساڳ دا سیزن شروع تھیوے نا، ہر بندہ ٹک ٹاک تے، فیس بک تے، یوٹیوب دے اُتے ساڳ دی انسلٹ کیتی پیا ہوندے۔ ساڳ دی وی ہک عزت ہے، ساڳ دا وی ہک مقام ہے، ساڳ دی وی ہک ویلیو ہے۔ جیڑھے بندے سال پورا رکھا ٹکر کھا کھا مرچ نال مسیں او ساڳ نال ان ٹکر کھاندن، او وی ساڳ کوں سئیں ڳالھیں مندے کڈھی پئے ہوندن۔ مرو سال پورا رکھا ٹکر کھاندو، ایہو ساڳ دیاں مہربانیاں سمجھو جو تساں سالن دے نال بھاڄی کھاندو۔ ایہا ڳالھ ہے، سستا، ایندی ویلیو the تہاکوں پتہ کائنی۔ اور ایندے وچ طاقت، ایندے وچ فائدے ٻہوں چیز دے ہن۔ لیکن تساں لوگ جیڑھا اٹھدے نا، ساڳ دی بےعزتی کیتی پیا ہوندے، یار ساڳ، ساڳ۔ اچھا، تہاکوں ہک ٻئی ڳالھ ݙساں، ساڳ والے دیگڑے دے وچ 6 مہینے دے بعد گوشت جو چاڑھیے سے، ذائقہ اونویں ساڳ دا ہا۔ بہرحال، اے سارے لڳ اونویں ڳچی ڳئے، لیکن میں تہاکوں ہک چیز ݙسیندا پیاں، اساں غریبیں واسطے ٹھیک ہے یار۔ اساں ہک دیگڑا بھر کنے چڑھیندے سے تقریباً 20، 30 کلو والا۔ او تاں پورا سیالا ایویں سمجھ چولہے دے اُتے کھڑے جا وݙا ہک کنڈے دا منڈھ لڳا پئے۔ واہ جیویں مال دا گھاہ کپی اندن ٻال شال کپی کنے وچ سٹ ݙتا۔ واہ کچا نپیڑ نپیڑی کھاندے پیوں، روٹی نال ہی کھاندے پیوں۔ واہ پاڳل دے پترو، سیالے دا روٹی ڈھیر کھویندی ہے۔ تے اساں ساڳ دے اُتے کھاندے سے، کتنا ساݙا فائدہ تھی ویندے پورے 6 مہینے۔ تے اے جیڑھے لوگ ممی ڈوگی یا ساڳ دے خلاف بݨائی پئے نا، ساڳ دے خلاف نہ بݨاؤ۔ جیویں نواز شریف، ایویں شہباز شریف، ایویں اپݨا ساڳ شریف۔ ساڳ دی وی ہک ویلیو ہے، ہک مقام ہے، ہک